۽ وڏو ڊاڪٽر اهو اٿو جيڪو مرض ٿو ڄاڻي. همراهه گهر ويٺو پيو ڪپ ڏي. زال چيو توکي الائي ڇا ٿيو آهي ڊاڪٽر کي ڏيکاريان. ڊاڪٽر کي ڏيکاري موٽي آيو. زال ماٺ ڪري ويهي رهي. زال پڇيو ڊاڪٽر ڇا چيو؟ چي ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. زال کلي جو ڊاڪٽر مرض سڃاتو ٿي باقي جڳهه غلط ٻڌائي اٿئي. ڪيڙو اٿئي پر دماغ ۾ نه. ملڪ سڄو پيو ٻڏي. اسان اهڙا جهڙا انڊيا ۽ پاڪستان جي ميچ. ملڪ پيو ٻڏي هن کي ميچ جي لڳي آ. پهرين رات جو ميچ کيڏندو آ اها همراهه اٿي بيٺو، علي منهنجو سوال ئي ڏکيو آ. مولا فرمائي ڪيڏو به ڏکيو هجي علي جواب ڏيندو. نٿا چئو سبحان مولا علي جا مريد ڏاڏيان چئو زور جا بلند آواز سان علي حق جو امام آ، علي جو ذڪر عبادت آ. گهرائي مون کي ڪمرا اڳرن ۾، مان 4 ڪلاڪ عليء جو ذڪر نه ڪيان، مون کي گولي هڻي ڇڏيو. نه عليء کي نه ٿا مڃين، پرينء کي ٿا مڃين. پوء ٻڌو ڪڏهن ها ڳالهه؟ اسان وٽ اوپتي ڪنگ آ. جيڪو ڏاڙهي رکي، پٽڪو ٻڌي، نماز پڙهي، اهو ملو آ. جيڪو سڄي زندگي مسجد ۾ نه اچي، اهو مومن آ. جيڪا مائي پردو ڪري گهر ويهي نماز پڙهي اها ملاڻي آ ۽ جيڪا سڄو محرم گهر ۾ اچي مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڏيان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. اثر ٿئي ٿو جهڙي تي وڻئي چڙهه لائيٽ آهي ئي ڪانه. ٻڌايو قسم. جنهن وٽ عليء جو سامان آ اهو حيدري ڪونهي، تون حيدري آن، چڙهيو آ جا. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪرو مان ڏسان مان ڏسان جنهن جو به هٿ هيٺ آ اهو ڪٽڻو آ. اهو هيڏي ايندو ئي نه آيو ته بيل چاٽ. همراهه اٿي بيٺو. علي، منهنجو سوال ڏکيو اٿئي. مولا فرمائي، ڪيڏو به ڏکيو هجي، ڇو ته ڏکين سوالن جا جواب علي ڏيندو. هڪڙو همراهه آيو، منهنجي مولا کي هو ڳالهائڻ لڳا، علي، چي جي، چي ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا، فرق؟ مولا جو جواب ٻڌا، چي ڪافر جي گند، گند کي جي پيڙي. مسلمان the hero وينجهاريس نوان لٽا پارائيس خوشبو لڳائيس مري ٿوري ويو آ ٻيو صوف جي ڳوٺان رب سان ملڻ ويو آ. ڏاڍا نه ٿا چئو مزو ئي نه ٿا. وري ٻيو همراهه آيو علي مسجد ۾ مزو آ يا جنت ۾ مزو آ؟ منهنجي مولا جو جواب ٻڌان جيڪي علي کان ٿو پڇي. ته پوء جنت کان وڌيڪ مسجد ۾ مزو علي ڇا جي ڪري؟ چي جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو آ، مسجد ۾ اچڻ سان علي جو الله خوش ٿيندو آ. وري ٽيون همراهه آيس، علي ڀاء مٿي يا دوست؟ ڀائر ته وڻن ئي نه ٿا نه اسان کي. سائين مون کي 3 سال ٿيا آهن مان ادا وڏي سان ڪونه ڳالهايان. پوء يا توکي نفس ڪونهي يا پورن ۾ پاڻي. ڀاء سان نه ڳالهائي پوء. ڀاء ڀاء آ. خدا جو قسم نه ستايو ڀائرن کي، قيامت ۾ جيڪي رشتا ٽٽندا نه الله پهرين ڀاء جو ذڪر ڪيو. مولا علي کان پڇيو علي ڀاء مٿي آ نه دوست؟ مولا جو جواب پڇيا چي دوست ٿي هيرو ڀاء ٿي سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، ڀاء سون آ ڏھ دفعا ڊاهي وري ٺاهبو. اصلي ڳالهه تي هاڻي ٿو اچان. همراهه اٿي بيٺو. خلق ويٺي آ جمعي تي ۽ ڪاٿي ڪاٿي خبر اٿو ڪوفي جي جامع مسجد ۾. خلق علي منهنجو سوال ٿي پڇو چيو اهي ڪهڙا ساهدار آهن جيڪي ٻچا ڏين، اهي ڪهڙا ساهدار آهن جيڪي آنا ڏين؟ علي جواب ڏي، مولا جو جواب ٻڌجان، چيائين جنهن جا ڪن ٻاهر آهن نه اهي ٻچا ڏيندا ٿي، جنهن جا ڪن اندر آهن نه اهي آنا ڏيندا ٿي. نٿا چئو؟ زور سان. وري ٻيو همراهه اٿي بيٺو، علي منهنجو سوال ساڳيو آ. اهي ڪهڙا جانور آهن جيڪي ٻچا، اهي ڪهڙا ساهدار جيڪي آنا؟ مولا عليء جو جواب ٻڌجان، جو سوال ساڳيو آ. علي خيرات مٽي ڏيندو. نٿا چئو سبحان الله. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو. وري ڏسو پاڙي ۾ ڏسو جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍيو. الله خلق ساڳيو آ. الله علي منهنجو سوال ساڳو ئي اهي ڪهڙا صاحبا جيڪي ٻچا اها ڪهڙا جيڪي آنا مولا جو جواب چي جيڪي کير پياريندا آهن نه اهي ٻچا ڏيندا باقي آنا ڏيندا. ٽيون همراهه اٿي بيٺو، علي منهنجو سوال ساڳيو ئي اٿئي، اهي ڪهڙا ساهدار جيڪي ٻچا ڏين، اها ڪهڙا جيڪي آنا؟ مولا جو جواب ٻڌان، چي جيڪي کاڌو چٻاڙي کائيندا. اگرن وارا گرهه چٻاڙيندا آهيو يا ائين دٻيندا آهيو؟ علي علي خدا جو قسم. منهنجي مولا علي جو جيڪي گرو چٻاڙي کائيندا اهي ٻچا ڏيندا جيڪي داڻو چڳي کائيندا اهي آنا ڏيندا. چوٿون همراهه اٿي بيٺو، علي منهنجي مولا علي فرمايو آء هڪ مجمع ۾ ساڳو سوال ورائي ڪري ڪير به نه اٿيو. سهڻي علي فرمايو اڄ جيڪڏهن 100 ڄڻا ساڳو سوال ڪن ها علي جواب مٽي ڏي ها، ڇو ته علي جي سيني ۾ اهو قرآن آ جيڪو عرش تان محمد تي نازل ٿيو آهي. ڏاڍيان نٿا چئو سبحان مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪر. اسان حيدر جا، اسان حيدر جا. تان نبيء جا غلام اچو ني پاڻي ڇو ٿو ڊيڄاري؟ نه ته سهڻي عمر جي ته چٺيء کان درياء ويو. تهان ته منتيون ٿا ڪيو. ڇو اسان نبيء جا غلام نه آهيون؟ حضرت عمر جماعت وٺي نڪتو، درياء پار، ٻيڙي به ڪونهي، رهي جماعت. عمر ڇا ڪيون؟ چي ٻه ڪم ڪيو، ٻه، هڪ بسم الله پڙهو، محمد جو ڪلمو پڙهو، لهي پئو درياهه ۾، پير پسي ته عمر جوابدار. نٿا چئو سبحان الله. عمر جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعرو ڇو نٿا هڻو؟ نعرہ تکبیر، شان صحابہ، شان اہل بیت، شان میاں شاہ صدیقہ، نعرہ تکبیر۔ وڙ مجاهد الله ڪندو چار شاديون ٿي. اٿئي يا اڃا ڪنڊيء تي آن؟ شاديء لاء ڇورا ور کنيو اٿئي. لوڏو هجي نه هجي پر پرڻ. الله اڪبر. خدا جو ڇا چئي؟ بسم الله پڙهو، محمد جو ڪلمو پڙهو، لهي پئو درياء. نوڙن کي تبليغ جماعت وارن چئي الله جا مهمان اٿو، ان کي مانيون کارايو، ان جا اڪرام ڪيو، ان کان بسترا وٺو، ان کان دعائون گهرايو. جي ڌڪا ڏئي جماعت کي نڪرو مسجد مان، پڻ هوندي مسجد. الله جي مهمانن سان وڙهبو آ. مون کي جي اصغر گهرايو ڪو هٿ ته لائي. اوڙا ناسون ٿا ڇڏين. ٿورن جي مهمان ٿيڻ ٿا وڙهو، الله جي مهمانن کي ڌڪا ٿا ڏيو. پڇو مولوي راشد ويٺو آ، ڪيئي دفعا جماعت کي ڌڪا ڏئي مسجد مان ڪڍيو. ڀلا ڏوهه ڪهڙو ڪيون؟ کائڻ پنهنجو، پيئڻ پنهنجو، رهڻ مسجد ۾، ڇو ٿا وڙهو؟ هي ڏسو، چئو ته مان ٽوپي لاهي رکان، نه چئو مان چئون ڪجهه. اي الله جا مهمان، ڪلمي جي دعوت ٿا ڏين. هاڻي رينجرس منهنجي گاڏي روڪي، چيو مولانا اس ملڪ ڪا ڪيا هوگا؟ جب يي هوگا تبليغ ۾ ساري.